نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واضرب لهم مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض. پارہ نمبر 15 سورة الکہف، رکوع نمبر 6، آیت نمبر 45، 46، 47، 48 اور 49۔ وَاضْرِبْ لَهُمْ، اور بیان کیجئے ان کے لیے، مثل الحیات الدنیا، دنیا کی زندگی کی مثال، کمائن، یہ اس پانی کی طرح ہے، انزلناہ، جس کو ہم نے اتارا ہے، من